ویسی۔ قسمت میں اڄڑی دی، میݙا حسین غریب سی۔ اڄ ہر کوئی آہدے مسلم امیر ہے، حسین غریب ہے۔ ہاں، زندگی ہوئی آئی۔ سبحان اللہ۔ غصے توں بپھرے لعین ابن زیاد، گورنر جو ہئی سا، وقت دا فرعون ہئی۔ اتھاں ݙٹھا جتھاں چھی جلاد کھڑے ہن، تنخواہ دار جلاد کھڑے ہن۔ کتنی دیر میری توہین ٻئی برداشت کریسو؟ اسے حالت وچ حسین دے وکیل کوں دارالامارہ دیاں پوڑیاں پچھو ثقلین، جݙاں اے حسین دے وکیل کوں پوڑیاں چڑھاوݨ لڳن، حسین کتھ ہا؟ حسین مکہ چھوڑ ݙتا، حج کوں عمرے چ بدل ݙتا۔ ہک منزل دا نام ہے بستان عامر، اتھوں حسین دا سفر شروع ہو ڳیا۔ میں آہدا رہنداں، زندگی دے مسلم دے ݙکھ ہک پاسے، جیڑھا ظلم پوڑیاں چڑھاوݨ دے دوران کیتا نے ہک پاسے۔ کوئی سڄے پاسوں ظلم کریندا، حسین دا وکیل کھٻی دیوار دا آسرا۔ کوئی کھٻوں ظلم کریندا، سڄی دیوار دا آسرا۔ آہدا، حیا کرو، میں تہاݙا مہمان ہاں۔ جی، جی، حیاتی ہووے، ہتھ نہ منو، مجال، مجال، مجال۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ دارالامارہ دیاں پوڑیاں چڑھائیاں۔ کوئی وصیت؟ فرمایا، ہاں، تو خاتون میری خدمت کیتی کہ میری زرہ، میری تلوار ویچ کے تو دے حوالے کرے، میری خدمت کیتی۔ میری ݙوجھی وصیت ہے، میکوں ݙو رکعت نماز پڑھݨ۔ فرمیندے، میری تریجھی وصیت، میں حسین کوں دعوت ݙتی ہئی، کوئی بندہ قاصد بھیڄو جیڑھا آندے ہوئے حسین کوں منع کرے، کوفے نہیں آوݨا۔ تہاݙا پتھر تے دل تاں نہیں؟ میں جݙاں چوتھی وصیت پہلی دفعہ پڑھی ہئی، کئی مہینے تنہائیاں چ روندا رہیا۔ ٹھڈا ساہ بھر کے آہدے، میݙے پردہ دار ساݙے واسطے ٻہوں مونجھے ہوسن۔ میݙی شہادت دے بعد میݙا خون آلودہ لباس مدینے بھیڄ چھوڑے۔ جݙاں میݙیاں دھیاں کوں میݙی یاد آسی، میݙا لباس ݙیکھ کے میݙے خون دی خوشبو گھن۔ حق ادا کر ݙتا وے، زندگی ہووے تاں حق ادا کر ݙتا وے، صحیح ہے۔ سارے کرلاؤ نا یار، تہاݙے رووݨ واسطے میں پڑھدا۔ سبحان اللہ، جوانی ہے، جوانی۔ اے آہدن ساݙی مرضی، وصیتاں تے عمل کروں نہ کروں۔ ابن نافع۔